دما ji bajarê Zexû tevî malbata xwe çûye İsraîlê jê wî 14 sal bûn. Ew niha 80 sal ye û sergovendê qet bernade. Zexûyê em derdibart kirin Zexûyê sala 51. Yani quflekê hatibî sala 5 pê 51 ew qufle dibî. Em hatine sala 51. Sala 51. û qebel hem ya berî hatine sala 3 bes negelek. Pîçek hatibîn û ew sekine meskenê bil mehenê Yehuda bil Yeruşalîm. Demekî dirêj di nava xebata civaka Kurdên İsraîlê de bi dilxwazî wî gelek karkirine û xizmeta civaka Kurdên İsraîlê kiriye. الكوميونيتي كردي از يعني شولامين علاقات كردي اسرائيلي كردي عالمي علاقات از قال كردابن قال حمي يعني ابا رئيس كردال فيري از ايجوام واز رقصات علمهم بيجيو 25 ساله رقصات علمين حمي او رقاصي تدويتيه جوفند كردي او من علمين از علمين Dibêjin yê ava xabîrî vexarî reng û dengê wan her xurt û geş dimîne. Yusî zarokiya xwe di ava xabîrî da derbas kiriye û bîra wî li her tiştî dihê. از يعني خابير زاخو جسرا دلال برا دلالي از چویم از اخوی سال 2000 از چویم پرا دلال چویم از اخوی یعنی حکی همی از زانه میچیک بید شوله ما گلک نبی زبانی یعنی بعد هادیج مدرسه ده اینا چنا خابیره چنا محله چنا سوقه او حال ما بی اول حال ما بی زاخو از بیر کم همی زاخو و جارک دی هم از بیشم ات بابن زاخوی او عطار بی Di jiyê zarokiyê de dematişt hat be serê mirovan zû nayê ji bîr kirin. Ji bo Yusî weke zarokekî cihû li bajarê Zexû di nava zarokên musilmanên Kurd da, tiştê ku hatiye serê wî nehatiye ji bîr kirin. قالك مع مسلمان نقلك باش بقر زاروكي هر يعني مشكلة هر مشكلة كان في هبو وبس المدرسة از يعني الفكرة من تقف المدرسة بين مالي يعني هر ايك يا شبخة كيد بكيد مش مشكلات و از بيشم قال معلمي اخوان يعني نيزي قوي او حتى حراسمه حتى اهم المحلات زخوي يعني سي محلة بي محلة زخوي محلة مسلماني محلة اشوريم محل هاي مسيحيين Dema ew ji Iraqê û Kurdistanê gihabûn İsraîlê ew welat ne bi heştek bû. Lê ji bo wan ne pirsgirêk bû ya giring ew bû ew bûn xwediyên welatekî bila karzor be û jiyan jî bi zehmet be. بوما يعني مشكلة نبي ام تشوينا شولي هر روجي ام ساعة 4 5 ام حميد بچوك ام كچنا شولي يا بچوك من هر دو بچوك هر سجمن او چونا مدرسه از چوما شولي امرم 14 ساله بي از چوما شولي وعصر از چوما مكتبي 7 ساله 8 ساله مخانه كريه و محلك يم بيجي الاوتيل اورشليم بيجي كتمونيم كتمونيم حمي جهاز اخوي هاتم الكتمونيم Li dawiyê û sîhîviyek heye. وان شاء الله دي سلام بدو ان شاء الله دي دولتا كردان دي رابط ان شاء الله Necî Balayî dengê Amerîka.